وش ہے، بہت بہت وش ہے۔ تمہیں اللہ وش کرے یار، یہ جو بتوں کا قصہ ہوا تھا، یہی تینوں بت ہے۔ وہ تھوڑا سا ہل رہا تھا، اب یہ دیکھو، یہ تھوڑا سا ہل رہا ہے۔ یہ اچھا والا ہوتا ہے یار، ماشاءاللہ، ماشاءاللہ۔ یہ گوشگائیں۔ اے گوشگا بہت وش شریں نا، بلے آ پورا کمو چو سورگا ایں۔ نہ، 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 گواتی، گواتی، گواتی گو آنگوری کرو۔ سورگا ایں۔ یہ نہیں سرگے گا۔ بہت کشے گا، گوریچ ہے۔ گوریچ کشے گا، توڑے گو آنگوری۔ نہیں سرگے گا۔ اچھا، یہ خود نہیں ہلتا ہے؟ گوریچ ہلتا ہے۔ گوریچ، گوریچ کشے گا ہلتا ہے۔ کیا بولتا ہے یہ؟ کیا بول رہا ہے؟ بولتا ہے، یہ جو ہوا ابھی چل رہا ہے نا، یہ ہوا ہلا رہا ہے۔ اچھا، ہوا ہلا رہا ہے۔ صحیح ہے، صحیح ہے۔ تو یار، یہ بہت اچھا ہے۔ اس کے بارے میں مجھے بتائیے، کتنا سال پرانا ہے؟ یہ بہت بہت سال پرانا ہے۔ یہ نہیں ہے، یہ کوہ نہیں ہے، یہ گرک والا کوہ، یہ گرک گرک میں آتا ہے، یہ سرمئی ہے، یہ پتہ نہیں کیا ہے، یہ کنڈا کودا کودا جنگے گا، جنگے گا، دیکھو، جنگے گا، جنگے گا، یہ آخر میں 25 سال کے بعد نکلے گا۔ کیا بولتا ہے بھائی؟ مجھے سمجھ نہیں آیا۔ سمجھ مجھے بھی نہیں آیا، یہ مکس کر رہا ہے۔ چکم نہیں ہے، چکم۔ اچھا۔ چکم جنگے گا۔ تو جنگے گا، بالکل بلوچی۔ تو اسے سمجھائیں۔ وہ یہ لگے گوشگیا میں چکم جتا، جتا، میدین جتا، جتا، بارے 50، 60 سرا بعد ہی کشتا، بلائیں مصیبت کے مجھے، اے دوست نہ بتلا تو سمجھے نہیں، مر کوشش تیری کو ہوا۔ یہ بول رہے ہیں، میں نے اس کو، یہ پہاڑ نہیں ہے، پہاڑ سے لے کے آیا ہوں۔ اچھا، یہ اس کو کتنا عرصہ ہو گیا تقریباً؟ چنچو وقت بھی، چنچو وقت۔ یہ تقریباً یہ 45 سال ہے۔ اچھا۔ 45 سال بول رہے ہیں۔ اچھا، چلو، اس کا کوئی مجھے خاصیت بتاؤ تو۔ ایسے نہیں سرگے گا۔ بہت چلتا ہے، بہت چلتا ہے، بہت چلتا ہے۔ یہ بول رہے ہیں ریموٹ سسٹم۔ اچھا، ریموٹ پہ چلتا ہے۔ واہ، نہ سمجھا۔ ریموٹ پہ بجن بارے چارن نہیں۔ چلاؤ اس کو، چلاؤ۔ او نہیں، نہیں یار، یہ کیا کرتا ہے؟ یہ بس اس پہ بجن، بجن بند بھی۔ نہیں یار، یہ اچھا نہیں ہے، یہ اچھا نہیں ہے۔ اس کو چھوڑو، اس کو چھوڑو۔ نہیں یار، یہ چپل مارتا ہے۔ یہ بالکل سمجھ سے باہر ہے میرے کو۔ دوسرا والا دیکھو، وہ، ہاں، وہ فضول والا دکھاؤ، تگالا۔ ہاں، ہاں، یہی ہے۔ یہ اچھا ہے۔ اس کو کتنا سال ہو گیا؟ یہ وہ نہیں ہے، وہ ایرانی ڈیم۔ گپ گوش دا۔ تو مشتا۔ او، رما، گوشی کو نا۔ نہیں، پانی نکل رہا ہے، پانی تھوڑا سا میں دیکھ رہا ہوں۔ تو موٹر پہ کبھی سختی آئے، کبھی شودا ہے، شودا ہے، شودا ہے۔ پانی شودا ہے، تو موٹر پہ سختی آئے۔ بول رہا ہے، ابھی سروس کیا ہے۔ اچھا، سروس کیا ہے اس کو؟ ہاں، شودا ہے۔ چلو، ٹھیک ہے، ٹھیک ہے۔ اس کا کوئی خاصیت وغیرہ مجھے بتاؤ، یہ ذرا اس کا بتاؤ مجھے۔ یہ بھی یہ والا ہے نا، یہ ریموٹ والا۔ ریموٹ لگائے گا، یہ سرگے گا۔ اچھا، یہ بھی ریموٹ پہ چلتا ہے؟ ہاں، ہاں، ریموٹ ہے۔ چلو، اس کو تھوڑا سا چلا۔ او، یہ ہمارا نسوار کا تھا ہے بھائی، یہ ریموٹ۔ یہ ہمارے علاقے میں نسوار بہت ہے۔ اس کو چھوڑو، اس کو ہم نہیں لے گا۔ نہیں، نہیں یار، یہ نسواری ہے، نسواری ہے، اس کو چھوڑو۔ اس کو چھوڑو۔ نہیں، کچھ ہوگا انشاءاللہ۔ یہ والا اچھا ہے یار۔ اس کو ہم لے گا۔ اے گوشگا ہے بھائی، ایشی ءَ را تو بہا کن تو شر ڈٹ زر رہی۔ نہیں، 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 یہ نہیں دے گا۔ یہ نہیں دے گا۔ کیوں نہیں دے گا بھائی؟ یہ دے گا، جل کو گولا، عرس کو گولا، ادھر گولا، ادھر گولا، آخر میں مصیبت میں ملے۔ یہ نہیں دے گا۔ یہ مجھے پسند ہے، سب پسند ہے۔ ارے، تجھے منہ مانگی رقم ہم دے گا، اس کو یہ لیے میں جو لینا ہے مجھے۔ گوشی مانا اے سک دوست بوگا ایں۔ تو شریں زر لے من ترا دیں، تو شر شر بیٹا گو۔ کتنا زر دے گا؟ اس کو بولو قیمت کیا کیا ہے تم نے؟ چیچو کے؟ یہ 50 لاکھ کا ہے، 50 لاکھ کا ہے۔ اس کو بولو میں تمہیں 55 لاکھ دوں گا۔ 55 لاکھ؟ 55 لاکھ اس کو دوں گا، یقین کرو، یہ مجھے بہت پسند ہے۔ 5 لاکھ خوشی طرح نہیں۔ 55 لاکھ دا؟ او، او، او۔ بھائی جی، بھائی جی، 50۔ اے مارا 55 لکھ دیگا انت تئی واسطہ۔ آئی ہمیش دوست نہ بو، آئی دوست نہ بو کہ چمپل کچے، تئی واسطہ مارا 55 لکھ دیگا انت۔ شر نہیں گڑا۔ ترا ما بہا کئیو۔ شر نہیں؟ دے گا۔ نہیں، تم اس کے کان میں ابھی کیا کسر پسر کر رہے ہو؟ یہ بہت، بہت ایک خاصیت وش وش ہے، مجھے یہ پسند ہے، میں نے ایسا کیا اس کو۔ یہ مجھے بہت، بہت وش وش لگتا ہے۔ اچھا۔ میں بہت ڈھونڈا، یہ مجھے ملا۔ ہاں، صحیح ہے۔ اس کو بولو تو پھر تمہیں ہم چیک دے گا 55 لاکھ کا، صحیح ہے؟ صحیح۔ پھر وہاں پہ جا کے تم کیش کر لینا خود۔ بٹوے میں دیکھو ذرا، چیک پڑا ہوا ہے۔ ہاں، یہ دے دو۔ کاغذ، کاغذ من دیے۔ اے من چمو دوستی کاغذ دوری۔ کاغذ من دوری۔ کاغذ من دوری۔ یہ بول رہے ہیں، یہ کاغذ ہے۔ اس کو بولو، غریب کا بچہ، اس میں 55 لاکھ ہے۔ یہ جو کاغذ ہے نا، یہ 55 لاکھ کے چیک ہے، بولو بینک کا پاس بھی۔ اے 55 لاکھ کے؟ 55 لاکھ کے چیک کے ہو۔ اچھا، 55 لاکھ ہم کاغذ ہے تو کہیں؟ اچھا، یہ حصہ بھی۔ اے پکا زر، اے پکا رسی مارا۔ آؤ، بیرا من تو ہمرا چیک تو کیش کا نہیں، نہیں ترا۔ تو پکا زبان کا تو بلوچی آؤ، پٹھانی پکا اسے 55 لاکھ ما تو مارا کلیئر بنا، مارا رسم۔ مان تے جا، بالکل مان تے، متی دمو کائیں گو۔ شریں گڑا بیا۔ اچھا۔ صحیح ہے، مطمئن ہو گیا تم؟ دے گا۔ بس اس کو حضور ڈائریکٹ برو۔ اس کو پے کرے گا، کیسے لے جائے گا پھر؟ پے نہیں ہو جائے گا، یہ خود آئے گا۔ اچھا، خود آ جائے گا۔ ریموٹ سسٹم ہے۔ نہیں، یہ بھی ریموٹ والا ہے۔ یہ بھی ریموٹ والا۔ ہاں۔ چلو، اس کا ریموٹ دباؤ پیچھے والا۔ اچھا، اچھا۔ ایسے کش میں لگتا ہے۔ اچھا، کش میں لگتا ہے۔ صحیح ہے، لگاؤ تو۔ آ جاؤ بھائی۔ تو بو، ماوا، اے وا بہا کو، ایشی دیر کو نیا گائیں باری، اے پکا مرو دے، ایک مصیبت ہی متی۔ شارے کے شو، دست چکو ناوش بوا۔ ما شمارا گوشیں پیدا کی۔ آڑے باریں آلاں بکن۔ اے پٹھانا اگلے دشمن نیستا۔ ہاں۔ شمارا گاڑی ڈگی کو۔ ڈگی پتہ لاکے شتا جاتی جمپی دپی چو واقعی پچ بو میدان بو تو اتکو۔ شر کوتا تو گڑا چوکاں، شیکو منا گونی۔ برنے چکا جلدی کیش کرنے، زراں بر کرنے، کہ اگاں پٹھان و بے عقلی، پٹھان واقعی بے عقلی قومی، بلے بلوچی گونے تے بلوچ پدا بیتے کہ اے کاراں پوتی نہ بوتا نا، اے پدا کا ہمیں زراں پچ مگراں۔ برنے جلدی اڑوتی جانا کشے۔ کشے، کشے، کشے۔